السلام علیکم سائیں، کیا حال چال ہن؟ فٹ فاٹ وے؟ میں فضل عباس، تساں سارے یوٹیوب چینل ݙیہدے پئے برادر سرائیکی ولاگ۔ تے سائیں اڄ تساں ݙیہدے پئے وے ادھر ساݙے سوہݨے بھرا تے دوست سائیں اڄ مزدوری کوں لڳے پن۔ انہاں کن ہݨ پچھدے ہیں کہ اڄ کل انہاں کوں کتنی ݙیہاڑی ملدی کھڑی ہے مزدوری ݙیہاڑ دی، تے انہاں دے گھر دے خرچے کیویں چلدے پن۔ حال چھوہرو؟ ٹھیک جی۔ حال پچھدے ہیں۔ ٹھیک کھڑے وے؟ کیویں مزدوری والا کم؟ مزدوری والا کم سئیں، اے سئیں مزدوری والا کم ہی بڑا اوکھا ہوندا ہے۔ اچھا۔ تے گھر دے خرچات پورے تھیندے نی۔ 500 ݙیہاڑی ملدی۔ ݙیہاڑی صرف 500 ݙیندن؟ بالکل سئیں، 500۔ کیا حساب کرو، گھیو گھنو یا چینی گھنو، جݙاں دا عمران خان آیا نا۔ اچھا۔ اے اس میں ساݙی بربادیاں کر ݙتے نے۔ کیویں؟ نہ گھیو دے گھنݨ دے، نہ چینی گھنݨ دے، نہ آٹا۔ بس ݙیکھو حالات ݙیکھو، بکھے کھڑے، کم کوں فجر نال لڳدے ہیں، شام کوں ول ویندے تھکے۔ فجر نال 8 وڄے آندن، شامی 6 وڄے ول ویندن۔ ہاں جی۔ اچھا، جݙݨ دا عمران خان ہے، دب ݙتے سی مہنگائی کوں۔ عمران خان آئے نا، بڑی سمجھو غیرت دی پوڑی کھاوے چا، ایکوں آکھو کھیر کھاسی کھیر نال، تے تھاکوں کوئی ریت شیت کرے۔ ریت کرے۔ چینی مہانگی ہے، گھیو ہی مہانگا ہے، اٹے ہی مہانگا ہے، کݙے مرو۔ اچھا، نازے دے دور وچ کیویں چینی گھندے؟ اوں ٹائم بالکل سستی سی، تے سمجھو بڑا خرچہ چل ویندے ہن۔ پلنگ، پلنگ کیا، آرام دا سکون ہے۔ اچھا۔ جݙاں عمران خان برباد تھی ڳئے، سمجھو کوئی کم کار ہی کونی، ہک کم لڳدا ہفتہ یہ گھر پے ہوندے۔ اچھا۔ ہاں جی۔ اے سئیں مزدور جیڑھے ہن عمران خان کن تنگ آئے کھڑن، کیا گزارا چلدے 500 ݙیہاڑی نال گھر دا؟ عمران خان کوں کوئی سوچݨ جی مہربانی کرے۔ گھر دے سودے گھنوں۔ ایہ صحیح۔ بجلی دا بل ݙیوں، گیس دا بل ݙیوں، ٹیکس ݙیوں، کیا کتھاں ونڄوں؟ ہک ݙینہہ کم لڳدا ہے۔ ہک ݙینہہ مزدوری کر کے ݙیکھ عمران خان۔ عمران خان کوں آکھ کہ ہک ݙینہہ توں مزدوری کر کے ݙیکھ تے 500 نال گھر چلا کے ݙیکھ، پتہ لڳدا ہے۔ پتہ لڳدے۔ ایہ صحیح نال تھیوے نا۔ اچھا، او کریانے دی دکان جو کیوں چھوڑ آئے؟ او ایں وجہ توں حالات تھی ڳئے خراب۔ اچھا۔ نہ ساݙی دکان چل سڳدی ہے، اتنی مہنگائی تھی ڳئی، ساݙے کوئی گاہک نہیں آندا، مہانگ کوئی نہیں آندا ہے۔ اچھا۔ اتنی مہانگ تھی ڳئی، زیرو تے چیز پہلے آئی نا، او گزار چل ویندا ہے۔ اچھا۔ ہݨ دکان چھوڑ کے سئیں تاں کم اے سئیں کریانے دی دکان ہے استاد ساݙے دی، چھوڑ کے ہݨ مزدوری کریندا کھڑے، گزارا نہیں چلدا، دکان تے مہانگی چیز ہوئے کوئی نہیں گھندا۔ اے جیڑھا عمران خان کجھ ساݙے واسطے کجھ سوچے یا مہربانی کیتی ونڄے، کجھ ساݙے عمران خان کوں مزدوراں دے بارے سوچݨا چاہیدا یار۔ اے مہربانی ہوسی۔ کݙاں سوچیسی؟ جݙاں مر ویسی۔ 3 سال تھی ڳئے ہݨ عمران خان دی حکومت کوں، سوچݨا چاہیدا سی کجھ۔ ایکوں مہربانی کوں غیرت دی پوڑی ݙتی ونڄے، کھاوے کھیر نال۔ ایندے کن نازا ٹھیک نہیں۔ نازا بس یہی، او سمجھو ساکوں کجھ ساہ ݙینا، ساہ بݨائی۔ ایں تے ساݙی ڳچی گھٹ سٹی ہے۔ جݙاں ڳچی گھٹی ڳئی، ساہ ہی کونی۔ نہ او کم ملدن، نہ کوئی دکان چلاوݨ ݙے، نہ کجھ نہ ہے۔ نہ ݙوہݨ ݙے، نہ ݙوہݨ ݙے۔ 2017 توں نوکریاں توں بیل لا ݙتے سی۔ ہݨ چنتا یار۔ نوکری ہی کونی۔ جیڑھے پڑھے لکھے کھڑن، اوہے کھڑن شودے مزدوری کرن۔ کجھ مہربانی سوچا ونڄے، نوکریاں ݙتے ونڄن۔ اے سئیں عمران خان دا مزدوراں کوں پیغام ہے بھئی ساݙے بارے کجھ سوچے۔ اساں ایں مہنگائی توں تنگ آ ڳئے ہیں۔ ایندے کن تاں نواز شریف ہی ٹھیک ہے۔ عمران خان کوں ووٹ ہݨ کتھاں ݙے سڳدے ہیں؟ اپݨے تہاݙے سامݨے حالات اتنے مہانگے۔ بس ہݨ جیڑھا ساݙے بارے سوچیسی، اوکوں ووٹ ݙیسوں۔ بس ہݨ کہیں کوں نہیں ݙیوݨے ووٹ، عمران خان کوں نہیں ݙیوݨے۔ ٹھیک ہے نا؟ بس ہݨ نہیں ݙیوݨے۔ اے سئیں عمران خان کوں ساݙا پیغام ہے، کجھ مہنگائی گھٹ کرے، اتنی جو تنی کھڑے، اے 500 ݙیہاڑی نال کیشے بݨدی پئی ہے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تہاݙی اے بہت بہت مہربانی ہوسی۔ مہربانی ہوسی۔ ٹھیک ہے، اچھا۔ اوکے، بائے۔ ہݨ جیڑھی اے بھگتا، ہݨ ساݙی عمران خان سݨدا پئے۔ بس کرنی تے ہݨ کیکروں مجبوری ہے، موت تے ہی کھڑی ہے۔ اے سئیں مزدوری کریندن۔ ایݙو مزدور ݙیکھ ٻیٹھن، مکان مستریاں نال سارے ݙینہہ ہوندن، 8 وڄے آندن، شامی 6 وڄے ول ویندن، صرف 500 ݙیہاڑی ملدی ہے، کیا گزارا چلݨا ہے گھر دا؟ مہنگائی دبی کھڑی ہے۔ چینی جیڑھی 60 روپے گھندے ہاسے، ہݨ 100 روپے ڳئی کھڑی۔ ڈیزل جیڑھا 60، 70 روپے گھندے ہاسے، نواز شریف دے دور وچ 115 روپے ڳیا کھڑے۔ گھیو جے فیضی جیکوں کتے نہ کھاندے اوں ویلے، اڄ او 230 روپے تھیا کھڑے۔ کتھے مرے بندہ؟ نہ کھاوݨ ݙے، نہ ݙو پاوݨ ݙے، ٻیٹھے نہ کپڑے پاوݨ ݙے، اوویں ودے پران۔ اوویں ودے ہیں، وا کیا کروں یار؟ اچھا، اللہ اللہ پاسا پلٹیسی کݙاہیں تاں۔ لوگو سبسکرائب کراون تے بائے بائے کرو، ہݨ ٹائم۔ اچھا، کرو کم۔ اے سئیں عمران خان کوں مزدور پیغام ݙیندے پئن، مہنگائی ساݙے کیتے گھٹ کرن، اساں تنگ آ ڳئے، نہیں چلدا گھر دا گزارا۔